بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على شفيع الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين المتهلل بكبا النبوات وآدم بين الماء وطين ولا وصيه ووزير وابن عمه ووارث علمه علم الاولين والآخرين چک خون آلودا تیر بدن وچوں تے خط لکھیا فخر مسیحے تے نہیں وقت ریا کل واقعے دا تے نہ لکھ سنگدا تشریح بس لکھدا اسا موت اپنی کوں اے سغرا تے دتا زندگی تے ترجیح کل پھپیاں تڑیاں شام ویسن تڑا سغرا خواب سہی ان جناب دے سامنے جناب آج ناصر عباس ناو تک آب بکر ذکر محمد و آل محمد بیان فرما رہے ہیں بر محمد و آل محمد صلوات بسم اللہ الرحمن الرحیم بے عظمت بسم اللہ الرحمن الرحیم بے حرمت بسم اللہ الرحمن الرحیم بے فضل بسم اللہ الرحمن الرحیم لی خان
لامستن بحق مظلوم میرا اللہ جو حاضر بیٹھے گناہ معاف فرما آزاداری سعی و محنت منظور و مقبول فرما امام حسین علیہ السلام دا ذکر پاک سنن واسطے شیعہ سنی سید غیر سید آزادار ماتمی جس جس مقام تو تشریف لائن انہوں دے بچوں دی زندگی دراز فرما اوکھا جیا دورے ہر شریف دی عزت نو محفوظ فرما باقی دن راتاں ہر جگہ تے پورا امن با خیر گزرے علی و ولی اللہ پڑھن والے آزاداراں دا تحفظ فرما بانی اشرا دے نیک حاجات منظور و مقبول فرما حجت خدا امام برحق دا جلد ظہور فرما سکورٹی والے پولیس والے جو جو بھی امام حسین علیہ السلام دے نوکرن دی حفاظت کر رہے ہیں میرا اللہ انہاں دی زندگی دراز فرما امام برحق دا جلد ظہور فرما اللہ صلوات دی تکلیف فرماؤ سارے جنہاں دا ایمان ہے کہ ذریعہ نجات ہے صلوات بلند آواز جتنی جتنی غرض ہے نال اہل بیت دے اتنی بلند صلوات ایسی صلوات پڑھو مولا رضا بادشاہ دا حرم یاد آ جائے بلند بسم اللہ الرحمن الرحیم الصلوۃ الحمد للہ رب العالمین باتوں متقین ول جنات المؤمنین بن للكافرين والمنافقين الزلات والسلام على رسول الكريم بالقاسم محمد وآلہ طیبین الطاہرین المعصومین المکرمین الذین اذهب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا صلوات بلند جکی سلوات پڑھو اگر یہ بلند ہے تو قسمن بے بکتا والحتیم وزمزمی ورا کے ساتھ وسائے ہنا الا منا بغزل وسیع علامات مکتوبت علجبہ
ملم یوالیا فلبریا امام شافعی فرمیندن قسمن بے بکتا میں کو مکہ دی عزت دی قسم ول حتیم جڑی کعبہ نال مڑیو دیوار نہیں میں کو دی قسم بعد فرمیندن میں کو زمزم دے پانی دے احترام دی قسم اخیر تے پے فرمیندن جڑا نیزے برابر سورج ہو سی اللہ دی پوری کائنات میدان وچ جمع ہو سی حرامی دے متھے تے لکھا ہویا سی دشمن علی پیا اما بعد بسم اللہ الرحمن الرحیم مماتا ولم یعرف امام الزمان ہی ماتمیتت الجاہلیہ سلوہ ایسی سلوات پڑھو چودہ راضی ہو جاویں بلند آواز نال میرے واجب الاحترام میرے شیعہ سنی بھائیوں حجت خدا امام برحق امام زمن دا فرمان ہے جڑا بندہ 24 گھنٹے دے اندر ایک دفعہ بھی میں امام زمن دا ذکر نس کیتا مینو یاد نس کیتا مولا فرمیندن ساڈا کوئی شیعہ نہیں سمجھ آندی پی عرض دی لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ان ولی اللہ بھی پڑھ دے 24 گھنٹے دے اندر ایک دفعہ میں کو یاد نس کیتا مولا فرمیندن میں دا کچھ نہیں لگتا یہ گل سر ہونے والی نہیں بس سنو مولا پہ فرمیندن میں دا کوئی شیعہ نہیں میں دا کوئی نوکر نہیں ساڈا کوئی منن والا نہیں جڑا 24 گھنٹے دے اندر ایک دفعہ میں حجت خدا معصوم ابن معصوم امام زمن دا تذکرہ ذکر یاد نس کیتا ساڈا کچھ نہیں لگ اگر ساڈا شیعہ ہویا تا میں حجت خدا کو یاد کریا کم از کم 24 گھنٹے سویرے 8 تو ود صبح 8 تک ایک دفعہ تا آکھ سکدا یا امام زمان علی جل مولا جلدی آ حالات خراب زبان ہلاو مولا دی تائید واسطے زبان ہلاو بھی وہ کیسا مومن ہے ذکر بھی نہیں کیتا یاد بھی نہیں کیتا پوچھو تا دے میں شیعہ میں مومن ہاں چنگا مومن ہے میں کو یاد ہی نہیں کیتا تے آکھس میں مولا دا غلام کیڑے حساب نال پھر ایو کچھ نہیں آکھ سکدا مولا جلدی پتہ سا رعایت کتنی دتیاں اسا اتنی رعایت دتی ہے کہ اندے تصور وچ بھی نہیں بارواں پیا فرمیندے اگر تم مشرق دے آخری مکان وچ چھپ کے جو بیٹھا ہے میں حجت خدا دے علم وچ زبان ہلائی کرو جنہاں نوں اللہ دتی ذرا مہک دا آواز کھولو یعنی کہ اگر 24 گھنٹے دے اندر جتنا دل آکس بلکہ مشرق دے آخری درخت تلے بیٹھے مغرب دے آخری مکان وچ چھپ کے بیٹھے مولا فرمیندن او چھپا ہویا لگ سی اپنے آپ کو لیکن میں حجت خدا اتنا بہتر جاننا 24 گھنٹے دے اندر انہاں دی اکھاں دیاں پپلیاں اتے کتنا دفعیاں میں جاننا پوچھا بولو نا جڑے نال بیٹھے تواڈے نال میرا میں بہتر جان پھر
ਫਿਰ ਮੌਲਾ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਅਗਰ ਰਸੂਲ ਨਗਰ ਰਹਿੰਦੇ, ਨੋਤਕ ਰਹਿੰਦੇ, ਇਸਲਾਮਾਬਾਦ ਰਹਿੰਦੇ, ਲਾਹੌਰ ਹੈ, ਸਿਆਲਕੋਟ ਹੈ, ਦੁਨੀਆਂ ਦੇ ਜਿਸ ਖਿੱਤੇ ਵਿੱਚ ਰਹਿੰਦੇ, 24 ਘੰਟਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਦਫ਼ਾ ਆਦਾ ਯਾ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨ ਅੱਲਾ ਜਲਾ ਸਾਦਰਿਕਨੀ ਬੇਹੱਕ ਜੱਦਤ ਫਾਤਮਤ ਜ਼ਹਰਾ ਸਲਾਮੁਲਲਾ ਅਲੈਹਾ, 24 ਘੰਟਿਆਂ 'ਚ ਇੱਕ ਦਫ਼ਾ ਅਰਬੀ 'ਚ ਨਹੀਂ ਆਖ ਸਕਦਾ, ਉਰਦੂ 'ਚ ਨਹੀਂ ਆਖ ਸਕਦਾ, ਆਇਓ ਕੁਛ ਆਖੇ ਮੌਲਾ ਜਲਦੀ ਆ। ਬਤ 12ਵਾਂ ਪਿਆ ਫਰਮਾਇੰਦੇ ਕੁੱਲੋ ਨਫਸਿਨ ਜ਼ੈਕਤੁਲ ਮੌਤ, ਮਰ ਗਈਏ ਰਸੂਲ ਨਗਰ ਮੋਇਆ ਦਫਨ ਥੀ ਗਈਏ। ਜਦਾ ਮੇਰਾ ਜ਼ਹੂਰ ਥੀ ਸੀ ਤੇ ਅਲੀ ਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਦੀ ਅਜ਼ਾਨ ਕਾਬਾ 'ਚ ਮੁਕਸੀ, ਫਰਿਸ਼ਤੇ ਉਹਦੀ ਕਬਰ ਤੇ ਇਥਾਈ ਰਸੂਲ ਨਗਰ ਆਸਨ, ਉਹ ਕੋ ਕਬਰ 'ਚ ਉਠਾ ਕੇ ਆਖਸਨ ਮੁਬਾਰਕ ਹੋਵੀ, ਅੱਗੇ ਤੂੰ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇਂਦਾ ਮੈਂ ਅੱਜ ਘਿੰਨਣਾ ਹੈ 12ਵਾਂ ਤੇਰੀ ਇੰਤਜ਼ਾਰ 'ਚ ਸਮਝ ਆ ਰਹੀ। ਬਾਰਵਾਂ ਅਲਾਮਾ ਮਜਲਸੀ ਅਲੈ ਰਾਹਮਾ ਜੈਸੀ ਮੁਸਤਨਦ ਹਸਤੀ ਨੇ ਆਪਣੀ ਕਿਤਾਬ ਬਿਹਾਰ 'ਚ ਜੁਮਲਾ ਨਕਲ ਕੀਤਾ। ਬਿਹਾਰ ਅਨਵਾਰ 'ਚ ਅਲਾਮਾ ਮਜਲਸੀ ਅਲੈ ਰਾਹਮਾ ਜੈਸੀ ਹਸਤੀ ਨੇ ਜੁਮਲਾ ਨਕਲ ਕੀਤਾ ਕਿ ਇੱਕ ਮੋਮਿਨ ਇੱਕ ਚੀਜ਼ ਕਿਬਲਾ ਸਹੀ ਮਖਸੂਸ ਕਰਦਾ, ਮਸਲਨ ਇਹ ਸੋਟੀ, ਇਹ ਛੜੀ, ਇਹ ਚਾਕੂ, ਇਹ ਛੁਰੀ, ਇਹ ਤਲਵਾਰ, ਇਹ ਮੈਂ ਵਕਫੀਆ ਕਰਦਾ। ਜਦੋਂ 12ਵੇਂ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋ ਸੀ ਤਾਂ ਇਹ ਛੁਰੀ ਤਲਵਾਰ ਚਾ ਕੇ ਮੈਂ ਮੌਲਾ ਦੇ ਸਾਥ ਦੌੜ ਸਾਂ ਅਤੇ ਮੌਲਾ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਕੋ ਮਰੇ ਸਾਂ। ਮੌਲਾ ਪਿਆ ਫਰਮਾਇੰਦੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਤੇਰੇ ਅਮਲ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਅੱਲਾ ਤੇਰੀ ਇਤਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਲੰਬੀ ਕਰ ਦੇਵੇ ਜੋ ਮੇਰੀ ਆਮਦ ਤੱਕ ਤੂੰ ਰਾਵੇਂ। ਪਰ ਸਿਰ ਦੇ ਉੱਤੋਂ ਜੁਮਲਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਪਿਛਲਾ। ਅੱਛਾ ਮਤਲਬ ਟਾਈਮ ਕਿਤਨਾ ਲੱਗਦਾ? ਅੱਛਾ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ, ਕਹਿ ਕੇ ਵੇਲੇ ਜ਼ਰਾ ਕੋਈ ਸਖਤ ਗੱਲ ਆ ਵਜੇ ਨਾ ਉਹ ਸੁਣ ਕੇ ਦੀ ਕਰੋ। ਜਿਹੜੀਆਂ ਪੁਰਾਣੀਆਂ ਮਾਵਾਂ ਆਉਂਦੀਆਂ ਹਨ ਨਾ ਪੁਰਾਣੀਆਂ, ਅੱਜ ਤੋਂ 100 ਸਾਲ ਪਹਿਲੇ, ਉਹ ਵੱਧ ਪਨੀਰ ਦੇਂਦੀਆਂ ਹਨ। ਉਹਦੇ ਨਾਲ ਇਹ ਫਾਇਦਾ ਹੁੰਦਾ ਕਿ ਬੱਚੇ ਨੂੰ ਮਲਾਸ਼ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਕਿ ਦਾਣੇ ਨਾ ਨਿਕਲਦੇ, ਮੁਸਫਾ ਖੂਨ ਆਉਂਦੀ ਹੈ। ਜਿਹੜੀ ਤਕਰੀਰ ਮੈਂ ਪਿਆ ਕਰਿਆ ਨਾ, ਮੁਸਫਾ ਖੂਨ ਹੈ, ਕੌੜੀ ਲੱਗੀ ਸੀ ਸਹੀ ਤੇ ਇਹਦਾ ਅਸਰ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਹ ਅੱਛਾ ਹੋ ਸੀ। 24 ਘੰਟੇ ਹੋਟਲ ਤੇ ਬਹਿ ਕੇ ਉਹਦਾ ਗਿੱਲਾ ਕਰ, ਉਹਦਾ ਸ਼ਿਕਵਾ ਕਰ, ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਪੈਂਦਾ, ਫਲਾਂ ਦੀ ਗੀਬਤ ਕਰ। ਬੰਦਾ ਕਰਾਚੀ ਬੈਠਾ, ਮੈਂ ਸ਼ਿਕਾਇਤ ਬੈਠਾ, ਕਹਿੰਦਾ ਰਸੂਲ ਨਗਰ ਨਾ ਲਾਉਣਾ ਨਾ ਦੇਣਾ, ਨਾ ਉਸਨੂੰ ਫਾਇਦਾ ਨਾ ਨੁਕਸਾਨ, ਨਾ ਉਸਨੂੰ ਇਲਮ ਵਿੱਚ ਨਾ ਉਸਨੂੰ ਪਤਾ। ਸ਼ਾਮ ਵੇਲੇ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਗੱਡ ਵੱਧ ਕੇ ਸਰਦ ਉੱਤੇ ਜਣਾ ਘਰ ਦਾਖਲ ਥੀ ਪਈ, ਜੇ ਅਸਾਂ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਗਿਨਾ ਹੈ, ਕਿਆ ਫਾਇਦਾ? ਉਹ ਕੌਮ ਕਦੀ ਖਸਾਰੇ ਚ ਨਾ ਸੀ ਜਿਹੜਾ ਫਰਦ ਵਾਹਿਦ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਬਦਲੇ ਸੀ। ਸਿਰ ਹਲਾਇਆ ਵੇ, ਮੈਂ ਕੋਈ ਤਕਲੀਫ ਬੜੀ ਪਈ ਹੋਈ, ਯਾਨੀ ਕਿ ਉਹ ਕੌਮ ਕਦੀ ਘਾਟੇ ਖਸਾਰੇ ਚ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ ਜਾਂਦਾ ਫਰਦ ਵਾਹਿਦ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਤਬਦੀਲ ਕਰੇ ਆਪਣੇ ਆਪ। ਇਸ ਕੋ ਜੁਮਲੇ ਕੋ ਸੋਚੇ ਸੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਟਾਈਮ ਲੱਗ ਜਾਵੇ ਵੀ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੇ। ਅੱਛਾ ਬਤ 12ਵਾਂ ਪਿਆ ਫਰਮਾਇੰਦੇ ਤੇਰੇ ਕੌਲ ਫੇਲ ਤੋਂ ਵਾਕਿਫ ਹਾਂ, ਤੂੰ ਸਾਹ ਗਿਣਦਾ ਮੈਂ ਕੋ ਪਤਾ ਹੈ, ਤੂੰ ਮਸ਼ਰਕ ਏ ਮੈਂ ਕੋ ਪਤਾ ਹੈ, ਤੂੰ ਮਗਰਬ ਏ ਮੈਂ ਕੋ ਪਤਾ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਜ਼ਹੂਰ ਥੀ ਸੀ, ਚਲੋ ਜੁਮਲਾ ਛੁੜੇਂਦਾ ਪਿਆ ਮੈਂ ਛੁੜੇਂਦਾ ਨਾ, ਮੈਂ ਦੱਸਾਂ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਥੀ ਵੇ। ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਈਸਾ ਬਹਿਰੈਨੀ, ਇਹ ਬਹਿਰੈਨ ਦੇ ਵਜ਼ੀਰ ਹੈ ਬਾਦਸ਼ਾਹ, ਬਹਿਰੈਨ ਦਾ ਜਿਹੜਾ ਸਰਦਾਰ ਸਮਝੋ, ਬਾਦਸ਼ਾਹ ਸਮਝੋ, ਜੋ ਵੀ ਜ਼ਿਹਨ ਕਬੂਲ ਕਰ ਲਵੇ, ਉਹਦਾ ਵਜ਼ੀਰ ਹੈ। ਇੱਕੋ ਸਦੱਸ ਉਹ ਆਖੇ ਇਹ ਦੱਸਾਂ ਵੀ ਅਨਾਰਾਂ ਦੇ ਉੱਤੇ ਫੁਲਾਂ ਫੁਲਾਂ ਨਾਂ ਕਿਉਂ ਲਿਖੇ ਜਾਂਦੇ? ਤੂੰ ਜੋ ਵਜ਼ੀਰ ਹੈ ਤੇ ਤੂੰ ਆਖੇ ਮੈਂ ਮੋਮਿਨਾ ਤੇ ਬੜਾ ਸ਼ੀਆ, ਜ਼ਰਾ ਦੱਸ। ਉਹ ਆਖੇ ਜੀ ਮੈਂ ਤੀਸਰੇ ਦਿਨ ਆਪਣੇ ਮੌਲਾ ਕੋਲ ਪੁੱਛ ਕੇ ਤੈਨੂੰ ਦੱਸਿਆ ਸੀ। ਉੱਚਾ ਬੋਲੋ ਅਗਰ ਜ਼ਬਾਨ ਹੈ ਤੇ। ਪਿਛਲਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ, ਦਰਮਿਆਨ ਵਾਲੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਨਾ, ਜਿਹੜੇ ਤੀਸਰੇ ਬਾਂਸ ਕੋਲ ਬੈਠੇ ਹੋ ਨਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰ। ਯਾਨੀ ਕਿ ਮੈਂ ਤੀਸਰੇ ਦਿਨ ਆਪਣੇ ਵਕਤ ਦੇ ਇਮਾਮ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਕੇ ਦੱਸਿਆ ਸੀ। ਹੁਣ ਖੁਦ ਆਖਸ ਤੀਸਰੇ ਦਿਨ
اس نہیں آکھ اس خود آکھ. تیسرے دن امام زمان امام وقت کو پوچھ کے میں تن دس ایسا ہوا کہ کیڑے ویلے ہوں کتاب اس ٹائم کو نہیں میں تمہارے سمجھاون واسطے ٹائم فکس پیا کر جی شام ہی 5 بجے دس ایسا وہ کہ جی 5:15 تک تین نہ دسا تو پھر میں قتل کر دس وہاں کہ جی ٹھیک ہے. یہ جڑی دھمکی ہوندی نا بڑی اوکھی ہوندی. نادر بادشاہ مولا علی دی زیارت تے جو گیا تے ایک نبی نہ بیٹھا ہوئے مولا دی ذری دے نال تے اون پوچھا ہوں آکے کیڑے ویلے آئے وہاں کہ کیڑے ویلے میں تو 3rd سال ہے وہاں کہ خیر ہوئے کیویں تشریف کنے ہوئے وہاں کہ بیمار ہاں مریض ہاں وہاں کہ جناب ہونا کو کئی تکلیف ہے وہاں کہ اکھی کو نہیں منگیا ہی نہیں وہاں کہ جی ہاں منگیا کیڑے ویلے وہاں کہ 3rd سال ہے صبح دوپہر شام وہاں کہ بات وہاں کہ نہیں دیں دے میں کی کروں وہاں کہ نادر بادشاہ دا نام سنو ہوئی وہاں کہ جی ویکھے ہو تو نہیں ویکھ ہی نہ سکتا جو اکھی کو نہیں سنے آیا ہے تینو چھری تلوار دا پتہ لگ دیں وہاں کہ جی ہاتھ پھر ونجے تو پتہ لگ دیں وہاں کہ ذرا ہاتھ لمبا کروں تلوار دو تے انج ہاتھ پھر آئے وہاں کہ کیش ہے وہاں کہ لگ دی تا تلوار ہے وہاں کہ تواف کتنے چکر دا ہوندہ ہے وہاں کہ جی 7 چکر جڑے مکمل ہو ونجے ہوندے 1 تواف نادر بادشاہ کا میں 1 تواف کرے سا 7ویں چکر تے اگر تیری اکھی نہ ہویا تو ہنے قتل کر دس. ہلاو ہلاو ایک دفعہ سیر ہلاو جڑے گرمی ہوندی ہے بلیندے ہو جڑے ٹھنڈ ہو سیر ہلیندے ہو. میں کوئی رسول نگر دے فلسفے دی سمجھ نہیں لگی پیرا سر شاہ جو گرمی ہے تو سادے ہوئے سبحان اللہ اللہ تواڑے پیار کول کتنا ٹھنڈا موسم بنا دیتا بات ہوں انجی پرانی عادت تے مہربانی کرو موسم دے لحاظ نال چلے کرو. کیا گزارش کر رہے ہیں وہاں کہ میں 7ویں چکر تو بعد قتل کر رہے ہیں وہاں کہ جرم وہاں کہ کوئی تھوڑا علی دی شکایت پیا کر رہے ہیں 3rd سال ہے تنو حیاء نہیں آتا یہ ہون بولے ہو جڑا تو رہا میار ہے وہاں کہ 3rd سال ہے ابو طالب دے بجڑے دے شکایت اور گلہ کروا رہی ہیں وہاں کہ جی گلہ کیوں وہاں کہ گلے ملے کو چھوڑ میں ہنے آندا پیا میں بس اے شروع پہلا چکر نادر بادشاہ اڈے ٹرو تو ذری کو قابو کر گیا وہ کہ اپنی عزت دا واسطے تیرے قرب وچ میں ہنے 15 منٹ بعد قتل پیا دینا من تے لنگر چنگا ملدا تے میں تیرے کو لکھی منگی کوئی نہیں مہربانی کر نادر بادشاہ دے جڑے میں 5واں چکر ولا نبی نا نا قران دی تلاوت بیٹھا کرے دا سمجھ آ رہی گزارش تھی نبی نا نا قرآن دی اچھا بولو قرآن دی تلاوت بیٹھے موت اوکھی ہوں دی بدھم کی وہاں کہا جی 5:15 تک اگر نہ دس ہوئی قتل کرا دس بھیڑا بھی گھر گئے مکان دی چھت یا امام زمان اللہ جل اللہ جل سا سا حدر اکنی مولا جلدی جلدی مولا نا یقین کرے میرے خاموش دوستو نہ آئے دوسرے دن پھر مولا نہ آئے تیسرے دن پھر ان رونا بھی لاس دے انہیں تو میں قتل تھی وجہ آج شام تو پہلے پہلے مولا جلدی ہے مولا نہ آئے 12 تھی گئے نہ آئے 4 نہ آئے 4:30 رونا پٹا میں ذاکری نہ چھوڑ دے وجہ سا ٹھیک ہوئے تھے میرا جملہ پچاوے شیعہ سنی بھائیو یقین کرے رسول نگر آلے ہو جیڑے لے 4:45 تھے نہ تھے رونا مولا جلدی ہے اپنی عزت دواستے حجت خدا پہنچ گئے قدمہ تے ہاتھ رکھ کے دے تساں کی کیتی امام فرمایا تے تائیں کی کیتی ہوا کسی میں تری جانیے مکان دی چھت تے سریدا پیا چہرہ امامت تے جلال آیا حجت خدا فرمایا غلطیاں اپنیاں شکایت مدینے والا دی پاگل زمانے دیا تائیں دربار اچ 3 دیاں دی مہلت منگی کیوں آئی تو اون ویلے ہا کریا میں بار وا اون ویلے آ سمجھ آ رہی گزارش تھی کہ نہیں تے 3 دن دی مہلت منگی کیوں آئی تو اس ویلے ہا کر رہے ہیں میں 12 اس ویلے آ ویندے جن کو سمن نہیں حاضر ہیں اگر سارے سردار حاضر نہ ہوویں نا اے 5 ٹائم زیارت کیوں پڑھ دیں السلام علیکم یا نبی اللہ سلام حاضر تے ہوندے غیب تے تو نہیں ہوندا السلام علیکم یا حجت اللہ السلام علیکم
امام زمانہ دے نام دے وکرے السلام علیکم یا نبی اللہ، السلام علیکم یا باب اللہ، السلام علیکم یا غریب الغربا، السلام علیکم یا حجت اللہ، سلام حاضر تے ہوندے زہر وچ بیٹھے ہو سن، اگر نہیں کوئی گیا تو مولا جلدی لے ونج اپنے واسطے تے ہمینا کی کرو، خدا دے بندے ایو جو جملن تے مولا جڑے زیارت تے نہیں گئے اج دے دن دست کا مولا جلدی لے جا، جس پیرس شاہ جی بہتر جانتے ہو جس حرم وچ داخل تھی ہو، جس اتنا سارا کتاب چپی ہوندے 8-10 صفحہ دا اون دے اوتے لکھا ہوندے اذن دخول، اندر آنے کی اجازت، اگر اندر بیٹھا کو نہیں ہوتی اجازت کیسی، بس سر ہلا رہے ہو زبان ہلاو بھی، اگر موجود نہیں ہوتی اجازت کیسی، اذن کیسا، اجازت کیسی، اذن اجازت، دخول اذن دخول اندر آنے کی اجازت، اجازت اس سے مانگی جاتی ہے جو موجود ہو، بجد اندر ہی کوئی نہ وقت اجازت کہیں دیکھو، جنہیں کو سمجھنے حاضر ہیں یہ دعا مانگی کرو مولا دے فوج دے وچ اسی شامل ہو گئی، دعا مانگی کرو نماز دعا مانگی کرو کثرت نال دعا مانگی، اور جو علی بن ولی اللہ دی اذان مکسی مکہ وچ، ہن بالکل ذہن حاضر رکھے، ہن تکلیف ہو سی جے سر ہلایا وقت 12ویں کو آکھسا ہوندے متعلق وہ ناراض نہ تھی سی، زبان ہے تو واجب نوکر نال بولنا، علی پور چٹھے چ اذان نہ سی جو رسول نگر والے سنن، وزیر آباد اذان نہیں جو رسول نگر والے سنن، یہ اذان ہے مکہ چ اللہ دی پوری خدائی سن سی، رسول نگر دا علی ولی اللہ پڑھن والا شیعہ مومن ازادار گھروں پہلا قدم رسول نگر چو چیسی، دوجا قدم مکہ 12ویں دے سامنے ون کے، مولا سارے سلام جملہ میں سامنے آ گیا چھوڑن تا ضمیر ملامت کرے سی، ہن میں تے تہاڈے چہرے ہی پڑھ کے سامنے کس کس زبان تے ولایت علی دی سٹیمپ لگی ہوئی ہے، رسول نگر دا مومن مکہ لگا ونجے تا ٹھیک ہے، رسول حقل چمارے تے علی مدینے جو خیبر لگا ونجے روایت ضعیف ہے، سمجھ آئیے یا نہیں، امام زمانہ دی انتظار کر اج بھی پردے غیبت وچ خون بیٹھا، مولا دے چند سلام بڑے اوکھے جائیں، پہلا سلام فرمیندن سلام ہوے میرا اس معصوم تے زبہ من الاذن للاذن، اس بچے تے سلام جڑا ہی کان تو دوسرے کان تک زبا ہو، واہ واہ کیا بات ہے، تو ارے زین دی ہاں چھوڑ بیٹھے کرو مسائب جھولی پھیلا کے بیٹھا کشے منگی، تو اس بڑے عزت والے گھران دے فرد بیٹھے ہو، تو سجے مومنہ کو سجے جملہ آکھن تا سانو شرم آن دے، نہیں آکھنا چاہیے تو انو بانا ہی نہیں چاہیے، تھوڑا معیار نہیں تھوڑا وزن نہیں، جی اللہ نے آزادار بنایا ہوئے بن کے رہو، او شیعہ سنی بھائیو جنگ مردہ نال ہونا بچہ نال نہیں، ہائے اچھی کرو نا تاکہ ثواب ہو جائے، جنگ ماسٹر جی مردہ نال بندہ مرد مرد نال لڑدا سونا لگ، بچہ دا کیڑا قصور، رسول نگر ہے تو کوئی واقف ہے تیوامے نہیں تھا ہی کوئی عورت آکھے میرے پتر نو پیاس لگیے اللہ دے نام تے ہی پانی دا گھٹ دیو، تھوڑے جو میرا گھر اتھے نہیں میں نوتا کی چوایا لیکن میرا ضمیر اور دل گواہی دیندا ہے 11 گھراں چو پانی نکل سی، یہ جو دو دریا واندے پے ہیں چوکھا پانی پی ویا رباب دا بچنا، میں ایک دم منہ پیچھے
کتنا پانی پیویا سین دا بچ کتنا. اگر میں پیاس دی پی رسد شاہ جی مولا بچنا دی زندگی کری شدت دسائے بندے مروے سے یہ عورت مرد برداشت نہیں کر سکتے. اگر میں ناصر نو تک کربلا دی شدت دی پیاس دساں پیاس دے کے حالات ہیں توالے جے مجمع واسطے اتنا اشارہ کافی ہے. نو محرم کو خولی دوڑے ابن سعد کھلو یہ کیا دیتے ہیں غلط پالیسی استعمال کی تھی. میں تے کو آکھے نا حسین دے خیمہ دے پرلے پاسے اپنی فوج کھڑی کر وہاں کہ ہاں وہاں کہتا ہے نہیں کی تھی حسین رتو کے بچے مدینے بھیج رہے تھے وہاں کہتا ہے نو کس آکھے وہاں کہ سات نو بچے رننے نا آواز سنیا بھی آٹھ کو رننے نا آواز آئی آج ہے نو دوپار ہو گئے کوئی آواز آئی وہاں کہ نہیں وہاں کہ چلے گئے ابن سعد معافی نہیں ہوئے شاہ جی جھوٹ بولا مجرے موا پردے سلامت ہوئے ابن سعد ایک عورت نو بلائے آدھے ونج دیکھا واقعی بچے چلے گئے تیری جوانی دی قسم ہے گھنٹے ادھے دے بعد عورت ولی ابن سعد آدھے چلی گئے بچے سارے عورت آدھے نہیں ابن سعد آدھے وقت آواز نہیں آ رہی وہاں کہ کے دسنا منہ کھلے نہ رو نہیں سکتے سبحان اللہ. میں بسم سبحان اللہ منہ کھلن رو نہیں سکتے یہ پیاس دی شدت ہے. خیمے فرمائیں اصغر دی ماں بزرگوں کا جملہ قبلہ سامنے کیسے ادیب ذاکر بندے مر چکے او سد کے بن جا بزرگ فرمائیں ہوتے ہیں اصغر دی ماں اگر تیڈا روح ہوئے تیڈے اصغر کو میں اکبر ملا کے نہ ماں. ماسٹر جی یہ بھی ذاکری بندے مر چکے خدا جی تیڈا روح ہوئے تیڈے اصغر نو میں اکبر ملا کے نہ ہوں یہ بھی دیکھ کے آدھی رزق تو آدھے میں تو آدھی نوکر تو آدھے بچان دی بھی کنیز. مولا فرمائے رباب جو سچ پوچھ دی نا میں بچتا نا میں کو بچنا دی موت کھا گئی جوانی نصیب ہوئی جلے سین حسین آکھے نا جو میں بچتا نا یہ جملہ تو سماتمیہ واسطے رباب کھبے ڈٹھے بس جی سکینہ تے نگاہ پائی سکینہ ونج بھوپی زینب نے بلاو دھی علی دی نالین نہیں پاتی ماتمیوں سامنے آکے کھڑی جی اصغر کو چاہ کے رباب حسین دے حوالے کی سکینہ دی انگل لب کے بی بی زینب دے حوالے کی ماتمیوں میں نے رکھا ہے چند قدم بطول دنوں پچھانٹیے تے سر جھکا کے آ دیے ایویں سمجھے سا خالی جھولی آئی ہم خالی ولی واہ واہ. دیکھو نا ہر اک پرنم میں اسے دا نام تو اپنا خلوص ہے اسے دا نام ہے عقیدت والی عزاداری. ماں تیار کیتا حسین میدان اچ گنا اے ان چاک اے ان ہاں نال لگو جڑا نقشہ بنے سی وہ ضرور عبادت شامل ہو سی اے ان چاہیے. فرمایا ظالمو میں اس بچے جو کو پانی چاہیے ظالم آدن پیندہ خود دیں. فرمیدن حیاء کر اکبر تو بعد میں پی کے کی کر ماسٹر جی اس تو بڑے مصیبت تو نہیں ہوں دے اکبر تو بعد میں پی کے کی کرنے میں کتے اس بچے بس جو اس واسطے چاہی دیتے خود منگی امام حسین گواہے میں جان کے نام پڑھدا یو جی روایت ہوندی نے جوان برداشت نہ کرے سن لایا قرآن میں مسجد وچ حلف دینا اصغر واحد شہید ہے کربلا دا جو منہ کھلیندا تا بند نس تھیندا جو منہ بند کریندا تا کھلدا نا تر تر پیو دے منہ تے دے دو پر میں در مانگ پانی او میرا لازے دا مہمان وجڑا اے ہن رنے او سارے رنے ہن حق بھی میں بن دے بندہ غریب بن کے روے غریب بن کے باتے جو اس بچے واسطے چاہیے خود منگے
یہ جھکے پیشانی تے حسین بوسری تے فرمیدن منگ پانی بابا تھوڑی دیر میں اچا چو بابا مزید اچا چو تاکہ لکھان دی تعداد تے ظالم دیکھے یہ اس طریقے نال مظلوم بلند کیتے صغیر کو ہوٹ نالو ہوٹ رباب دے بچڑے جدا کیتے تسے لب حلن انا اتشان ایت بالماء میرا بابا سچے ہی گھٹ پانی دیو میں کو پیاس کھا گئی صرف چند جوان رہ گئے جڑے صغیر آکھے نا ہی کو گھٹ پانی دیو حیوانہ دیا گوڑیاں زمین تے لگ قبلہ تیر آلے کل تیر ڈٹھے حیاتیو بھی نیزے آلے کل نیزہ ڈٹھے ابن سعد آدھے حرملاو تے بچہ دوجی دفعہ پانی نہ منگے اس تیر چاہے معافی دیو تیر نو کمانی پاتس کمان لوہے دی کمان دی حرامی دو سرے ملین تیری جوانی دی قسمیں اصغر دے گلے دا نشانہ جمائے ہاتھ کم لے تیر زمین تے ڈٹھے بطبیہ ماسٹر دی تیر چاہیس جڑے تیسرا تیر ڈٹھے نا اس ویلے ابن سعد آدھے حیا نویاں دا 3000 تیر انداز دا استادیں یہ بچے کو تیر نہیں مار سکتا میرے دیکھیے یہ انج تیر کمان چاہ کے نا ابن سعد دے پیر سٹ کے آدھے بالا نال لڑائے شرم آوے تو سر جکا کریں تیر کمانے دے پیرا سٹ کے آدھے حیا نہیں آتا بچہ نال لڑائے ظالم آج تھا میں بیٹھا میرے نال آکھڑو ایک نات علی بھاری جا بیٹھی یا ماں اے یا بہن اے میں ارادہ کریں نہ تیر چلاوا ادھر ہولے ہولے آواز آدھی اپنا تیر ہی دیکھ سدا سگیر ظالم آج مارنا ہی تو کوئی ہم وزن شاید مار واہ واہ اللہ تعالی جوانا دی زندگی بسم اللہ پرانے آزاد آر ماتی بیٹھے ہو اے دے ہون تیر چلا جنہوں خدا زبان دیتی ہے پھر اصل شاہ جی انہوں تے واجب بول کے میری جواب دے بنا در خیمہ تے پردہ ہٹا کے کون کھڑی دے دی آئی بولو شخص ماں میں تو مسٹر ظفر جی میں ہی میں پڑھتا رہا ماں تیر ڈٹھے بد شبیر ڈٹھس و تیر تے وت ڈٹھا صغیر رسول نگر والے ادب نالی میں پڑھدا بس تیر کمانے چو نکلے بطول دی عزت والی نو سجی بان سر تے بی بی حکل ماری اصغار میں پہلی ماہ جہن دے داج جو پیو تیر کمان رکھ میرا بچڑا جڑے انداز نال تیر پیاں دے تینوں نہ لگسی میرے سردار حسین کو لگسی بی بی آدھی جے تیرا تیر حسین کو لگا میں ماں نہ بڑھ سا میرا ہر جگہ نہ مل پائے ہائے کر چھوڑ میرا سونا بچڑا گل چارا کا اپنے سے تیر آپ جھل لایا قرآن شاہ جی میرے سر تیرا خلف دینا اینا وزنی تے تکھا تیر اصغر دے گلے چلگ اصغر دے گلے تیر لگن دی دے رہی دے کھانا لی مائی امالے قدم چاہ کے خیمے چ داخل ہوئی بزرگ ذاکر فرمین دے انہیں این بی بی پے کا صدو کھولے وچو تیر کمان جائے حگل مار کے آدھی اصغر پہلی کنات اندروں رباب گوڑی لائیے تیر نو کمان جبات ہے یقین کرائے خیمے حلین کناتا حلین چوبا حلین فضا دیئے میں دے دی پیامی جڑے زمین کربلا کو زلزلہ آیا ہے تے میں پچھا جو ڈٹھائیو بھج دیاں دیاں ای جنو ٹرن دادا نایاں رو رو کے ودیا دیئے میں زینبا مرحبا اے ہن رنے ہو جی میں حق بن دے رنے ہنو بی بی آدھی رباب تیر نہ چلاویں میرے بھرا دی بڑی محنت کوئی تا اولاد آلے بیٹھے ہو سو میرے ڈکھائے تیر کمان تروڑس آدھی مر ونی مالنن جو نہیں دے میں ڈردا کھڑو تا پیر سر شاہ جی تواری جد گواہ اینا جوانا دے چیرے دیکھو
ਵੈਣ ਕਰ ਕੇ ਰੋਣ ਅੱਖਾਂ ਸੁਰਖ ਹੋ ਗਈਆਂ। ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਨਾ ਪਿਆ ਪੜਦਾ, ਇਸ਼ਾਰਾ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਮੈਨੂੰ ਲਿਖਾ ਹੈ। ਇੰਜ ਪੁੱਠਾ ਹੋਇਆ ਬੱਚੜਾ ਚਾਈ ਖੜਾ, ਇਹ ਅਸਗਰ ਦੀ ਗਰਦਨ ਲਟਕੀ ਹੋਈ। ਕਈ ਵੇਲੇ ਅੱਖੀ ਖੁਲੇਂਦਾ, ਕਈ ਵੇਲੇ ਬੰਦ ਕਰੇਂਦਾ, ਤਾਈ ਤਾਂ ਮੈਂ ਪਿਆਦਾ ਹੋਂਦੀ ਔਖੀ ਮਾਂ, ਨਾਦਾਨਾਂ ਦੀ ਜਿਹੜੇ ਬੋਲ ਨਾ ਜਾਣੇ ਨ ਬੋਲੀ ਉਹ ਤੁਰ ਤੁਰ ਦੇ ਦੇਣਾ ਹੈ ਉਹ ਮਾਵਾ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇਹ ਤਾਂ ਕਰਬਲਾ ਬਣ ਗਈ ਹੈ। ਪਤਾ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਪਾਸੇ ਨਾਲ ਸਜਾਦ ਰਤ ਬੈਠਾ ਰਹਿੰਦਾ ਹੋਵੇ, ਹਾਇ ਜ਼ਰੂਰ ਕੀਤੀ ਕਰੋ। ਤੁਹਾਨੂੰ ਵਾਸਤੇ ਜ਼ਹਰਾ ਦੇ ਜ਼ਖਮੀ ਪਹਿਲੂ ਦਾ ਜਗ੍ਹਾ ਮਲ ਕੇ ਨਾ ਬੈਠੇ ਕਰੋ, ਹਾਇ ਜ਼ਰੂਰ ਕੀਤੀ ਕਰੋ। 5 ਮਿੰਟ ਦੇ ਬਾਅਦ ਪਿਓ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਪੁੱਤਰ ਮਰ ਗਈ ਹੈ। ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ? ਬੜੇ ਮਸ਼ਹੂਰ ਪੁਰਾਣੇ ਜ਼ਾਕਿਰ ਹਨ, ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਤੇ ਅਮੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ, ਬੜੇ 2 ਮਸ਼ਹੂਰ ਨਾਂ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦਾ ਸਵਾਬ ਹੋਵੇ ਅਮੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਨੂੰ। ਕੋਈ ਬੜਾ ਪੁਰਾਣਾ ਜਿਹਾ ਬੰਦ ਪੜਦੇ ਹਨ, ਮੈਂ ਕੋ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ। ਜੈ ਕੋ ਪੁਰਾਣੀ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਪਤਾ ਲੱਗਦਾ, ਜੇ ਸਮਝ ਆਈ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਤੀ ਬਿਰੋਸੀ ਹਮੀਦਾ ਦੇ ਮੈਂ ਦੇਦਾ ਖੜਾ। 5 ਮਿੰਟ ਦੇ ਬਾਅਦ ਹੁਸੈਨ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਪੁੱਤਰ ਮਰ ਗਈ। ਇੰਜ ਚਾਈ ਖੜਾ, ਉੱਠਦਾ ਵੱਤ ਬੰਦ, ਵੱਤ ਉੱਠਦਾ ਵੱਤ ਬੰਦ, ਕਈ ਵੇਲੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਦੇ ਦੇ, ਵੱਤ ਬੰਦ ਵੱਤ ਉੱਠੀਂਦੇ। ਅਦੇ ਮੈਂ ਦੌੜ ਪਈਆਂ, ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਆਖਣ, ਮੈਂ ਆਕੇ ਉਭਰੇ ਤੇ ਲਾਸ਼ਾਂ ਛਾਵਣ ਲੱਗੇ। ਉਹ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਹੀਏ, ਇੰਜ ਉੱਠਾ ਤੇ ਬੈਠਾ ਨਹੀਂ ਖੈਰ ਤੇ, ਰੋ ਰੋ ਕੇ ਪੈ ਫਰਮੈਨ ਲੱਗ ਵਿਕਰੀ ਗਈ ਏ ਹੈ ਵੋ ਮਾਲ ਮੈਂ ਦੇਖੋ ਖੜਾ ਬਖਤ ਆਪਣਾ ਅਜ ਮੈਂ ਨਾ ਪਏ ਗੁਲ ਦਿਨ ਝੋਲਿਆ ਹੈ ਵੋ ਜ਼ੁਲਮਤ ਦੇ ਖੜਾ ਗੁਲ ਕੋ ਯਾ ਰੱਬ ਚੈਨਾ ਇੱਕ ਤੀਰ ਦਿਨੋ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਇਹ ਤਾਂ ਕਰਬਲਾ ਦਾ ਮੰਜ਼ਰ ਬਣ ਗਿਆ। ਕਬਾਰੀ ਸਮਾਇਸ, ਹੁਣ ਕਿਹੜਾ ਕੰਮ ਰਹਿ ਗਿਆ ਬੋਲੋ? ਰੇਤ ਪਾਵਣੀ, ਪਾਵਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ? ਪਿਓ ਕਿਸ ਤੇ ਪਾਵਣੀ? ਸ਼ਾਹ ਜੀ ਪੁੱਤਰ ਤੇ। ਇਹ ਇੰਜ ਬੈਠਾ ਜਾਨੂਆ ਤੇ ਰੇਤ ਪਾਤੀ, ਵਸੀਨੇ ਤੇ ਰੇਤ ਪਾਤੀ। ਝੂਠ ਬੋਲਾਂ ਸ਼ਾਹ ਜੀ ਮੁਜਰੇ ਮਾਵਾਂ, ਜਿਹੜੇ ਚਿਹਰਾ ਬਚ ਗਈ ਹੈ ਗਰਮ ਰੇਤ ਦਾ ਬੁੱਕ ਭਰੇਂਦਾ ਹੈ, ਚਿਹਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਨੇਂਦਾ ਹੈ, ਹੱਥ ਕੰਬਦੇ ਨੂੰ ਹਟਾ ਗਿੰਦਾ ਹੈ, ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦਿਨ ਮੈਂ ਅੱਲਾ ਚਿਹਰਾ ਨਰਮੇ ਰੇਤ ਡਾਢੀ ਗਰਮ ਹੈ, ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਤੁਹਾਡੇ ਸੇ ਦਵੈਣ ਜਿਹਦਾ ਸਾਬਰਾ ਰੇਤ ਪਾਵਾਂ ਜੋ ਮੋਢੇ ਤੇ ਹੱਥ ਆਵਾਜ਼ ਮੈਂ ਦਫਨੇ ਦੀਆਂ ਕੌਣ ਮੈਂ ਜ਼ਹਰਾ ਵੋ ਮੈਂ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਇਹ ਤਾਂ ਕਰਬਲਾ ਬਣ ਗਈ। ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਖਤਮ, ਹੁਣ ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ, ਪਿਓ ਜੋ ਦਫਨਾਏ ਤੁਹਾ ਕੋ ਇਸੇ ਸਗੀਰ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਵਾਸਤੇ ਬੋਲ ਕੇ ਜਵਾਬ ਨਹੀਂ ਹੋਏ, ਪਿਓ ਜੋ ਦਫਨਾਇਆ ਬਸ ਸੁਤਾ ਰਹੀਏ? ਮਾਸਟਰ ਜੀ ਜਵਾਬ ਨਹੀਂ ਹੋਏ, ਨਹੀਂ ਨਹੀਂ, ਇਹਨੂੰ ਹੁਸੈਨ ਸ਼ਹੀਦ ਹੋਏ, ਹੁਣ ਮਾਫ਼ੀ ਨਹੀਂ ਹੋਏ, ਹੁਣ ਮਰਦੇ ਹੋ ਤਾਂ ਮਰ ਜਾਓ, ਲੋਕਾਂ ਦਾ ਨਾਂ ਇਹਨੂੰ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਨੇੜੇ ਤੇ ਬੁਲੰਦ ਹੋਏ। ਇਬਨੇ ਸਾਦਾ ਦੇ ਕਿਤਨੇ ਸਰ ਬੁਲੰਦ ਹਨ? ਖੋਲੀਆਂ ਦੇ 71, ਉਹ ਆਖੇ ਨਾ ਨਾ ਸਰ 72 ਆਉਣਾ ਚਾਹੀਦੇ। ਸਰ ਕਹਿੰਦਾ ਕੋਈ ਨੀ, ਇੱਕ ਜ਼ਾਲਿਮਾ ਦੇ ਹੁਸੈਨ ਅਸਗਰ ਦੀ ਕਬਰ ਬੈਠਾ ਬਣੇ ਦੋ, ਇਹ ਜ਼ਾਲਿਮਾ ਦੇ 100 ਨੇਜ਼ੇ ਵਾਲੇ ਮੰਗਾਓ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਜ਼ਮੀਨ ਚ ਨੇਜ਼ੇ ਮਾਰਨ, ਜਿੱਥਾਂ ਵੀ ਇਹ ਅਸਗਰ ਦੀ ਲਾਸ਼ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਗਿਣ ਲਓ, ਇੰਨਾ ਕਤਾਰ ਬਣਾਈਏ ਜ਼ੈਨਬ ਬੂਹੇ ਤੇ ਆਈਏ, ਕੱਲੀ ਜ਼ੈਨਬ ਨਹੀਂ ਆਈ ਨਾ ਰਬਾਬ ਆਈਏ, ਇੱਕ ਹਰਾਮੀ ਨੇਜ਼ਾ ਮਾਰ, ਨੇਜ਼ਾ ਕੱਲਾ ਨਹੀਂ ਆਇਆ
نیزے دی چونج تے سکینہ دا بھرا او تیری جوانی دی قزمی حرامی زلفا چاہت رکھے شمیر روا دے خنجر دے ما دے دی پیائی گردن جدا کی دیے سارا نیزے تے چڑھے رباب زینب دو دوڑیے رو رو کے پیا دیے پیا فجر دا تارا ہے وہ چرسی بچڑا پائے مورو کو بلے پیا فجر ماتم کرو پیا فجر دا تارا ہے وہ چرسی بچڑا پائے مورو کو بلے سین بولی معمول متا فجر دا تارا اے وچڑ سی بچڑا پائے مرغ بلیا سین بولی معمول متا بیک پترا گو پیا دے سن ماں لولی تیری تھانج دا السلام علیکہ یا نبی اللہ السلام علیکہ یا حبیب اللہ السلام علیکہ یا حجت اللہ السلام علیکہ یا باعث الہدا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکہ یا باب دلہ السلام علیکہ یا ابن